بادشاهه پنهنجي بادشاهي ۾ رهندو هو. سندس هڪڙي زال راڻي سٺي سهڻي نوجوان خوبصورت ڀلي ۾ ڀلي عورت هئي ۽ بادشاهه ۽ راڻي هسي خوشي سان پنهنجي زندگي ۾ خوش هئا. سو هڪ چڪر جادوگر آيو انهي بادشاهه جي بادشاهي ۾ شو وغيره ڏيکارڻ جي لاء اچي بادشاهه جي بادشاهي ۾ قدم رکيا. بادشاهه کي به پئي ۽ سندس بادشاهه جي زال راڻي کي به پئي ته هاڻي راڻي چوڻ لڳي پنهنجي مڙس بادشاهه کي ته بادشاهه سلامت توهان کي هڪڙو عرض آهي جي اگر توهان منهنجو مڃو ته توهان کي آئون ٻڌايان ته اتي بادشاهه چوڻ لڳو سندس زال راڻي کي ته جيء جيڪو توهان چئو جيڪو توهان جو حڪم توهان ٻڌايو توهان ڇا ٿا چوڻ چاهيو مون کي ته راڻي چوڻ لڳي ته پنهنجي بادشاهي ۾ هڪ جادوگر آيو آهي ۽ جادو ڏسڻ جو مون کي ڏاڍو شوق آهي ۽ آئون هلندس اهو جادوگر جو جادو ڏسندس، تون مون کي وٺي هل اتي ۽ آئون جادوگر جو جادو ڏسندس. ته اتي بادشاهه چوڻ لڳو سندس زال راڻي کي ته ڀلي آئون توکي وٺي هلندس انهي جادوگر وٽ جتي هو شو پيو ڪري ۽ ماڻهو ان جو جادو ڏسڻ ايندا ته اتي پاڻ به هلنداسين، توکي وٺي هلندس، توکي جادو جادوگر جو ڏيکاريندس. سو نيٺ هاڻي ٻئي ڏينهن جادوگر جو جادو ڏسڻ جي لاء ڪافي بادشاهه جي بادشاهي جا ماڻهو وغيره جام اچي گڏ ٿيا، اهي به سڀ اچي چوڌاري ڦري بيٺا ته هاڻي بادشاهه سندس زال راڻي کي وٺي اهو به اتي جادوگر جي شو ۾ پڳو جتي جادو ڪندل هو جادوگر، سو بادشاهه جڏهن اچي اتي پڳو ته راڄ ڀاڳ جا ماڻهو سڀ ڏسڻ لڳا ته بادشاهه سلامت سندس زال راڻي سڌو جادوگر جو شو ڏسڻ آيو آهي. هاڻي راڻي به اتي هجي موجود، بادشاهه به اتي هجي، ڏسن پيا جادوگر جو جادو، جادوگر پنهنجو جادو ڪري پيو. هاڻي راڻي جڏهن جادوگر کي ڏٺو ته راڻي جادوگر تي عاشق ٿي پئي ۽ جادو جو هن کي اڳي ئي شوق هو، ڏاڍو شوق سان جادو ڏسندي هئي ڪنهن به جادوگر جو، سو راڻي عاشق ٿي پئي انهي جادوگر تي ۽ هن لا مرڻ لڳي، هن کي چاهڻ لڳي، شو به هن جو ڏسي پئي، جادوگر جو جادو به ڏسي پئي، هاڻي هن جي دل ۾ انهي جادوگر جي لا محبت پيدا ٿي وئي ۽ ڏاڍي هوش ۾ خوش هجي راڻي. سو نيٺ ڇا ڪيائين جو آخري ۾ شو ڏسي، جادوگر جو جادو ڏسي، هڪڙيء چٺيء اهڙي حساب سان لکي ڪري، پنهنجي حساب سان انهي جادوگر کي ڏئي ڇڏين ۽ پاڻ بادشاهه سان گڏ انهي جادوگر جي جادو ڏسي ۽ پاڻ هلي وئي. راڄ ڀاڳ جا ماڻهو به سڀ هلي ويا. هاڻي جادوگر سوچڻ لڳو، دل ۾ چوڻ لڳو ته هيء راڻي خبر ناهي مون کي چٺي ڏئي وئي آهي هن ۾ ڇا لکيل آهي ڏسان ته سهي پڙهان ته سهي هن ۾ ڇا آهي. ته هاڻي هتي جادوگر ان راڻي واري پرچي جيئن کولي چٺي اها جيئن کولي ته ان ۾ لکيل هو ته. آئون توکي چاهيان ٿي تون مون کي ڏاڍو پسند آهين ۽ تنهنجو جادو به تمام زبردست ۽ سٺو ۽ ڀلو آهي ۽ آئون توسان محبت ڪريان ٿي توکي ڏسندي ئي پهرين نظر ۾ توسان منهنجي محبت ٿي وئي اڄ رات جو فلاڻي هنڌ انهي باغ ۾ پڄي وڃجان ۽ اتي آئون به تو وٽ ايندس توسان ملڻ جي لا. هاڻي ان چٺي ۾ ايترو ڪجهه لکيل هو، راڻي لکيو. هاڻي راڻي ڪري پئي بادشاهه سان غداري. سو نيٺ جادوگر جي دل ۾ به لالچ پيدا ٿي وئي، سو چوڻ لڳو ته هتي هتي جادو ڪندو آهيان، ڪيڏي مهل هن ڳوٺ ۾ ته ڪيڏي مهل هن ڳوٺ ۾، ان زندگي کان تنگ اچي ويو آهيان، هاڻي تقدير منهنجي بدلجي پئي جو بادشاهه جي زال راڻي مون سان محبت ڪري پئي ۽ پوء آئون تمام پئسي وارو ٿي ويندس، ظاهري ڳالهه آهي راڻي جڏهن محبت ڪري پئي ته راڻي مون کي ڪجهه نه ڪجهه ضرور ڏيندي. سو جادوگر جي دل ۾ به ڪا لالچ پيدا ٿي وئي، سو به چوڻ لڳو ته هاڻي راڻي پاڻ مون سان محبت ڪري ٿي ته انهي ۾ دير ناهي آئون به هن سان محبت ڪندس. سو نيٺ اچي رات جو ٽائيم ٿيو، هاڻي راڻي بادشاهه کي سمهاري ڪا اهڙي نشي واري شيء وغيره بادشاهه کي ڏيئي ۽ پاڻ رات جي پوئين پهر ۾ چونڪيدار، سپاهي وغيره سڀ سمهي رهيا. هاڻي رات جو محل منجهان نڪتي سڌو انهي جڳهه تي آئي جٿي جادوگر کي آسرو ڏنو هئس. هاڻي جادوگر اڳ ۾ ئي اتي ويٺو هجي، اتي ئي موجود هجي. راڻي به اچي اتي جادوگر وٽ پڳي انهي جڳهه تي. هاڻي هنن پاڻ ۾ خوب ڪچهري وغيره ڪئي. ۽ ڳالهيون مهاڙيون ڪيون، ملاقات هنن ڪئي پاڻ ۾، سو هاڻي هنن جي محبت جادوگر ۽ راڻي جي تمام گهري ٿي وئي. سو هاڻي نيٺ اهو قصو پئي هنن جو هليو. نه ئي بادشاهه کي خبر پئي انهي ڳالهه جي باري ۾، نه ئي وزير کي پئي ته نه ئي سپاهين کي پئي ته نه ئي نوڪرن کي نه ئي داسي کي، ڪٿي به اها ڳالهه ڪنهن کي به خبر نه پئي. سو نيٺ اهو راڻي وارو ڪم هليو پئي. راڻي بادشاهه سان دوکيبازي پئي ڪئي، غداري پئي ڪئي. بادشاهه جي هوندي سوندي به هني جادوگر سان چڪر پئي هلايو، هن سان محبت پئي ڪيائين. هاڻي نيٺ اهو ڪم هنن جو هليو پئي. سو نيٺ راڻي ان اچ وڃ واري چڪر ۾ ٿڪي پئي. راڻي جي دل ۾ ڪو هڪڙو خطرناڪ طريقو ڪو ذهن ۾ آيو. سو نيٺ راڻي ٿڪي پئي اهو رات رات جي ٽيم ۾ وڃڻ جي لا ۽ راڻي دل ۾ سوچڻ لڳي ڇو نه اهڙو ڪجهه ڪريان جيئن هي جادوگر هتي ئي مون وٽ رهي هني محل منجهه ۽ پوء منهنجي لا آساني پيدا ٿي ويندي. هاڻي هون رات رات جي ٽيم ۾ وڃان ٿي، متان اچانڪ ڪٿي خبر پئجي وڃي بادشاهه کي يا ڪنهن نوڪرن کي يا ڪنهن سپاهي کي ڪنهن کي خبر پئجي وئي ته بادشاهه کي جڏهن خبر پئي ته بادشاهه مون کي ڪڍي ڇڏيندو گهر منجهان هني محل منجهان ڪڍي ڇڏيندو ۽ آئون دربدر ٿي ويندس. هاڻي اهڙو ڪجهه ڪريان جو جيئن ڪم هلي وڃي ۽ جادوگر مون وٽ موجود هجي ڪو اهڙو طريقي ڪار ڪو ڪم ڪريان. سو نيٺ ڪو اهڙو طريقو انهي راڻي جي دماغ ۾ اچي ويو. سو نيٺ آئي هڪ چڪر جادوگر سان ملڻ جي لا ۽ جادوگر کي چوڻ لڳي ته جادوگر ڇا تون مون وٽ هميشه جي لاء منهنجي محل ۾ رهندين؟ ته اتي جادوگر چوڻ لڳو راڻي کي ته بلڪل آئون تو وٽ هميشه جي لا رهندس. پر هاڻي مسئلو اهو اهو ڪم آخر ٿئي ته ڪيئن ٿئي؟ جادوگر چوڻ لڳو راڻي کي. هاڻي راڻي چوڻ لڳي تنهنجو جادو ڪيتري قدر آهي ۽ تون ڪيتري قدر اهو جادو ڪري سگهين ٿو؟ سو جادوگر چوڻ لڳو ته جادو منهنجو تمام وڌيڪ آهي آئون هر شيء ڪري سگهان ٿو انهي جادوء جي حساب سان. ايترو مون وٽ اهو علم آهي، ڪارو علم آهي، اهو جادو مون وٽ آهي، آئون سڀ ڪجهه ڪري سگهان ٿو. سو نيٺ راڻي چوڻ لڳي انهي جادوگر کي ته هاڻي تون هيئن ڪر، منهنجي مڙس کي ڪا نه ڪا شيء بڻائي ڇڏ، مطلب ته ڪو اهڙو زناور ڪري ڇڏ يا ڪو جانور ڪري ڇڏ يا ڪو پکي پکڻ ڪري ڇڏ، اهڙو ڪجهه ڪري ڇڏ منهنجي مڙس بادشاهه کي ته جيئن هو پنهنجي زندگيء منجهان هليو وڃي ۽ پوء تون پنهنجو ڀيس بدلي ڪري منهنجي مڙس جو ڀيس ڪري بادشاهه جو ڀيس ڪري ۽ انهي محل ۾ رهه مون سان گڏ. ڇا تون ايتري قدر اهو ڪري ويندين؟ ته اتي جادوگر چوڻ لڳو ته ها بلڪل اهو آئون ڪري ويندس. آهي ته شيء اها ڪرڻ خطرناڪ پر تنهنجي لاء ڪري اهو آئون ڪري ويندس. راڻي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي سڀاڻي آئون ڪا اٽڪل ڪري ڪا ٽل ڪري منهنجي مڙس بادشاهه کي هتي هني جڳهه تي وٺي ايندس ۽ پوء تون هتي ڪجين ان تي جادو، تون لڪي ڪنهن اهڙي هنڌ ڪنهن اهڙي پاسي تي ويهي رهجان ۽ آئون منهنجي مڙس بادشاهه کي وٺي ايندس ۽ تون ان کي ڪجهه نه ڪجهه ڪري ڇڏجان جيئن پنهنجي زندگي آزاد ٿي وڃي ۽ پاڻ گڏجي رهون. سو جادوگر چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي نيٺ هنن جي پاڻ ۾ ٻنهين جي پلاننگ ٿي وئي. هاڻي راڻي آئي واپسي پنهنجي محل ۾ موٽي. هاڻي بادشاهه کي چوڻ لڳي راڻي ٻئي ڏينهن چوڻ لڳي ته بادشاهه سلامت هڪڙو عرض آهي جي توهان سان ڪريان ته توهان مڃندو ته هتي بادشاهه چوڻ لڳو سندس زال راڻي کي ته بلڪل جيڪو توهان جو حڪم آئون ڪرڻ جي لاء تيار آهيان بادشاهه پنهنجي زال راڻي کي تمام جام ڀائيندو هو، جيڪو ڪجهه راڻي چوندي هئي سو بادشاهه ڪندو هو. سو نيٺ راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت، چنڊ جي تمام چانڊوڪي ڀلي رات آهي، سانجهي تون مون سان گڏ هلجان، رات جي پوئين پهر ۾ پاڻ هلنداسين فلاڻي هنڌ ۽ اتي جا نظارا چنڊ جي روشني ۾ ڏسنداسين ۽ اتي ئي ڪچهري ڪنداسين، اتي ئي گهمنداسين ڦرنداسين، رات جي چانڊوڪي ۾ جي روشني، چنڊ جي جيڪا روشني آهي ان منجهه سو ڏاڍو سڪون ايندو دل کي، منهنجو اهي ئي خواهش آهي جي اگر تون پوري ڪرين. سو بادشاهه چوڻ لڳو ته بس ايترو ڪم؟ ته راڻي چوڻ لڳي ته ها بلڪل اهو ئي ڪم آهي جي اگر تون ڪرين. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي پاڻ رات جو هلنداسين. سو نيٺ سپاهي وغيره نوڪر چاڪر سڀ سمهي رهيا. بادشاهه ۽ راڻي رات جو نڪتا انهي جڳهه تي انهي علائقي تي. سو نيٺ راڻي ڪامياب ٿي وئي بادشاهه کي محل منجهان ڪڍڻ جي لا انهي جڳهه تي پهچائڻ جي لا. سو نيٺ راڻي بادشاهه کي وٺي انهي جڳهه تي آئي. جادوگر به ڪو تيار هو. سو راڻي ۽ بادشاهه پاڻ ۾ ويهي اتي ڪچهري ڪرڻ لڳا. راڻي جادوگر کي ڏسي ورتو، سو ان کي اشارو ڪري ڇڏيو، تون پنهنجي پڙهائي شروع ڪر. سو نيٺ راڻي ۽ بادشاهه پاڻ ۾ ويٺا ڪچهري ڪن اتي ۽ جادوگر پويان لڳي ويو پنهنجي حساب سان پڙهائي ڪرڻ. هاڻي پڙهائي ڪندي ڪندي جادوگر انهي بادشاهه کي گدڙ بڻائي ڇڏيو. ته هاڻي مطلب هڪڙو زناور ٿئي اهو گدڙ جانور گدڙ سو اهو گدڙ ڪري ڇڏين. هاڻي بادشاهه جڏهن پنهنجو پاڻ کي گدڙ ٿي ڏٺو ته حيرت ۾ پئجي ويو. ايسودو جادوگر به آيو راڻي وٽ. هاڻي گدڙ ڏسي ورتو. راڻي مون سان دوکو ڪيو، راڻي مون سان غداري ڪئي. راڻي وڃي انهي مهل ڀاڪر پاتو جادوگر کي انهي بادشاهه جي اڳيان. بادشاهه ته هاڻي سڄو گدڙ ۾ هجي ۽ سڄو گدڙ ۾ ڪنورٽ ٿيل هجي. سو نيٺ بادشاهه کي ته ڏاڍي ڪاوڙ چڙهي پر هاڻي بادشاهه ڇا ڪري، جادوگر هن پنهنجي جادو سان هن کي گدڙ بڻائي ڇڏيو. هاڻي ويٺو ويچارو ڏسي ڇا ڪري. سو نيٺ راڻي چوڻ لڳي انهي بادشاهه کي ته هاڻي تون هڪ گدڙ ٿي ويو آهين ۽ آئون هن جادوگر سان ڏاڍي محبت ڪريان ٿي، هاڻي اسين ٻئي هسي خوشي سان انهي محل ۾ رهنداسين ۽ تون هليو وڃ نه ته توکي ماڻهو هتي ماري ڇڏيندا ڇو ته گدڙ تي وار هرڪو ڪندو سو توکي ڪير ويجهو ئي اچڻ نه ڏيندو. سو نيٺ هاڻي اهو بادشاهه مجبور ٿي ويو هاڻي گدڙ ٿي ويو سو نيٺ اهو هيڏانهن هوڏانهن وڃڻ لڳو. هاڻي ڇا ڪري جڏهن گدڙ ٿي ويو سو راڻي انهي جادوگر کي وٺي محل جي جڏهن ويجهو اچي پڳي ته جادوگر ڇا ڪيو جو پنهنجي بادشاهي واري ان جيڪو راڻي جو مڙس هو ان بادشاهي جي روپ ۾ جادوگر اچي ويو. هاڻي راڻي انهي جادوگر کي وٺي جادوگر جي بادشاهه جي ويس ۾ هجي ڪنهن کي لکائي نه پئي سو راڻي ان کي وٺي جادوگر کي سندس اچي محل ۾ ويهاريو. هاڻي سڀن جي سامهون هيڏانهن هوڏانهن ته اهو بادشاهه ٿيو پيو هلي بادشاهه جي ويس ۾ ۽ رات جو ڪمري ۾ جادوگر ٿيو وڃي جادو واري ويس ۾ جادوگر واري ويس ۾ ٿيو وڃي راڻي سان گڏ سمهي ڪري وڃي ويهي ۽ وري صبح جو اهو ساڳي جي ڪنهن کي خبر نه پئي ته وري بادشاهه وارو ويس ڪري ڇڏي. هاڻي هوڏانهن بادشاهه ويچارو سو ٿي هليو گدڙ هاڻي گدڙ هجي ويچارو جانور زناور چيو ته هاڻي وڃي ته آخر ڪيڏانهن وڃي هاڻي ماڳهين گدڙ ٿي ويو ته سڀن جو شڪار هاڻي شڪاري به ڪو هجن ڪو شينهن وغيره هجن هاڻي هن کي ته ماڳهين ڊپ هجي جيڪر ماڻهن ۾ وڃي پنهنجي اصليت ٻڌائي پنهنجي حقيقت ٻڌائي ڳالهائيندو هو هاڻي ڪنهن کي ڪيئن ٻڌائي ته هاڻي ماڻهو ته هن کي ويجهو اچڻ نه ڏين ڇو ته گدڙ هجي سو ڏاڍو ويچارو پريشان ٿي ويو هاڻي هن کي گيٽ اپ به مليو هڪڙو جادوگر ڏنو اهو به گدڙ جو هاڻي ڪو شينهن جو ڏي ها ته به صحيح هو پر شينهن کان به ماڻهو ڊڄن ٿا سو نيٺ بادشاهه ويچارو پريشان ٿي ويو. هاڻي آخر ڪري ته ڇا ڪري؟ سو هاڻي انهي ڳوٺ ۾ انهي علائقي ۾ تمام پري اچي گدڙ معنيٰ نڪتو انهي علائقي ۾ بادشاهه جي بادشاهي تمام وڏي هجي هاڻي اچي پري نڪتو ته هاڻي آخر ڪري ته ڇا ڪري؟ هاڻي اتي هڪڙو ڌنار رهندو هو ان جي زال هئي هڪڙي ٻيو ان جي فيملي ۾ ڪو هو ڪونه ڌنار هڪڙو هو سو اهو ٻڪريون وغيره چاريندو هو سڄو ڏينهن جهنگ ۾ سو ٻڪريون وغيره چاريندو هو سو گدڙ اهو بادشاهه جيڪو گدڙ هو سو ان ڏٺو ته هاڻي اهو ڌنار آهي هاڻي انهي ڌنار جي وسيلي ڪو منهنجي مدد ٿئي ڪجهه ٿئي ته ڪو اڃا صحيح آهي سو هاڻي ٻڪريون وغيره چرن پيون ڌنار به اتي ويٺو هجي ٻڪريون پيو چاري ڌنار به ڪو نوجوان هجي سو هاڻي گدڙ جڏهن ٻڪرين جي ويجهو اچي ته ڌنار ڏسي ۽ اچي هڪلون ڪري گدڙ کي ته ڀڄي وڃ ڀڄي وڃ هلي هاڻي ٻڪريون کائڻ آيو الائي ڇا سو وڃي بادشاهه کي انهي گدڙ کي هڪليو ڇڏي اهو ڌنار هاڻي ڌنار کي ته خبر نه آئي ته ڪو هي بادشاهه آهي هاڻي گدڙ هاڻي خبر نه پوي سو گدڙ وري ڀڄيو وڃي گدڙ سوچيو ته متان ڪو ڌڪ ٻڪ هڻي وجهي سو نيٺ ويچارو پريشان ٿي ويو هاڻي ڪري ته ڇا ڪري هاڻي اتي ئي ان ٻيلي ۾ هاڻي اهو ڪم هليو پئي ڌنار روز ٻڪريون ڪاهي ويندو چاريندو هو ۽ گدڙ ته روز ايندو هو، سو نيٺ ڌنار سوچڻ لڳو ته آخر هي مسئلو آهي ڇا؟ هي گدڙ جيڏي ڪيڏي مهل منهنجي ٻڪرين ڏانهن اچي ٿو، آخر مسئلو ڇا آهي؟ سو نيٺ آيو گدڙ به، اهو بادشاهه نيٺ دل جهلي بيهي رهيو، سو ڌنار آيو ان جي ويجهو، گدڙ کي چوڻ لڳو ته ڏي خبر توسان مسئلو آخر ڇا آهي؟ هاڻي ڌنار پيو گدڙ سان ڳالهائي، سو هاڻي گدڙ ٿو ڳالهه ڪري هن سان، سو ڌنار کي خبر نه هئي، پر ڌنار ائين ئي چوي پيو گدڙ کي ته ڏي خبر روز جيڪو آهي سو آئون ٻڪريون ڪاهيو اچان ٿو، تون هن ٻڪرين جي ويجهو اچين ٿو هيڏانهن، آخر توسان مسئلو آهي ته ڇا مسئلو آهي؟ ڌنار، هاڻي ائين ڌنار کي ڪهڙي خبر ته هاڻي هي گدڙ جواب ڏيندو. تنهن تي اهو بادشاهه ڳالهائڻ لڳو گدڙ جي روپ ۾. ڌنار کي اچي ڊپ ٿيو ته هي ڪهڙي مصيبت آهي، گدڙ ڳالهائي پيو ۽ مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. سو نيٺ اهو بادشاهه چوڻ لڳو وڃي ڌنار کي ته هاڻي تون پريشان نه ٿي، تون منهنجي ڳالهه کي سولو سمجهه، آئون ڪو نه جن ڀوت آهيان نه ڇا نه ڇا، آئون توکي پنهنجي حقيقت سڄي ٻڌايان ٿو. هاڻي آئون گدڙ آهيان، ڪنهن وٽ وڃان؟ هاڻي تون ئي جهنگ ۾ آهين جيڪو مون کي سمجهي سگهين ٿو، جيڪو ٻڪريون وغيره چارين پيو، جهنگ ۾ صرف گدڙ ئي ملندا، ٻيو توکي ڪير ملندو؟ سو آئون توکي پنهنجي حقيقت ٻڌايان ٿو، تون انهي تي عمل ڪر. سو ڌنار به نيٺ ڊپ ڪري ڪري دل جهلي، سو چوڻ لڳو انهي بادشاهه کي انهي گدڙ کي چوڻ لڳو ته ڀلا هاڻ تون تنهنجي حقيقت ٻڌاء پوء الله مالڪ آهي هاڻي سچ يا ڪوڙ؟ سو نيٺ بادشاهه سڄي حقيقت ڪري انهي ڌنار کي ٻڌائي ته هي مسئلو هيئن آهي. ته هتي ڌنار چوڻ لڳو ته تون ته پوء اسان جو بادشاهه آهين پر ائين ٿي نٿو سگهي اسان جو بادشاهه ته اسان جي بادشاهي ۾ موجود آهي. سو اهو گدڙ بادشاهه چوڻ لڳو ته نه اهو جادوگر آهي جيڪو منهنجو ئي ڀيس ڪريو ويٺو آهي، مون جهڙو ٿيو ويٺو آهي اتي ۽ مون سان منهنجي زال راڻي دوکو ڪيو آهي، تون ان کي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. سو نيٺ گدڙ بادشاهه سڄو معنيٰ مطمئن ڪري انهي ڌنار کي ٻڌايو. سو ڌنار چوڻ لڳو انهي گدڙ بادشاهه کي ته پوء هاڻي ڇا ڪجي؟ ته اتي اهو گدڙ بادشاهه چوڻ لڳو ته هاڻي تون هيئن ڪر، ڪو اهڙو جادوگر هجي، ڪو ڇا، ڪو جادو بادو ڪو ڄاڻندو هجي جو مون کي صحيح ته ڪري. سو هتي ڌنار چوڻ لڳو، بادشاهه سلامت، هاڻي تون گدڙ آهين، بادشاهه سلامت توهان کي ڳالهه اها ٻڌايان جو منهنجي زال سو اهو جادو وادو مان ٿورو ڄاڻندي آهي، هن کي ٿوري اها خبر آهي، پاڻ هلون ٿا، تون هل منهنجي گهر، پوء اها حقيقت منهنجي زال سان آئون ڪريان ٿو، پوء من تنهنجو ڪو ڪم ٿي پوي. سو هتي گدڙ بادشاهه اهو چوڻ لڳو ته واجهو ڪم ڪيو اٿئي، جي اگر تنهنجي زال ڄاڻي ٿي جادو مان ته پوء هل وارو ڪر. سو نيٺ اهو ڌنار انهي بادشاهه کي اتئين ورتئين، انهي گدڙ کي ورتئين، ٻڪريون به ڪاهين ٻڪرين سان گڏ. هاڻي ٻڪرين جي وچ ۾ آئين ته جيئن ڪو ڳوٺ ٻوٺ وارا ماڻهو ڏسن نه. سو نيٺ ائين ڪندي اهي اچي ٻڪريون ڪاهي آيو، ٻڪريون ٻڪريون ٻڌي ايڏا هوڏا، هاڻي گدڙ به اتي موجود هجي. زال ڌنار جي جيئن ڏٺو ته ۽ چوڻ لڳي ڌنار کي ته هن گدڙ کي وٺي آيو آهين، ڇا ڌاريو اٿئي ڇا آهي؟ ته هتي ڌنار چوڻ لڳو پنهنجي زال کي ته ماٺ ڪر، ڪو ٻڌي نه وٺي، توکي آئون ٻڌايان ٿو ته مسئلو ڇا آهي. سو نيٺ زال چوڻ لڳي ڌنار کي ته ڀلي ٺيڪ آهي. سو نيٺ ان گدڙ کي به اندر گهر ۾ وٺي آئي، وٺي آيو ڌنار. ائين سڄي حقيقت ڪري سندس زال کي انهي ڌنار ٻڌائي ته هي مسئلو هيئن آهي ته اتي اها ڌنار جي زال چوڻ لڳي ته بلڪل هن جي ڳالهه سچي آهي گدڙ ڪڏهن به ڳالهائي نٿو سگهي هيء بادشاهه ئي پنهنجو آهي هن تي جادو ٿيل آهي آئون جادو مان ڄاڻان ٿي مون کي خبر آهي جادو ڪهڙي ڪهڙي نموني جا هوندا آهن سو نيٺ اهو ڌنار چوڻ لڳو ڇا هي مسئلو توکان حل ٿي ويندو سو اها ڌنار جي زال چوڻ لڳي ته ها بلڪل اهو مسئلو مون کان حل ٿي ويندو سو نيٺ ڌنار جي زال چوڻ لڳي انهي بادشاهه کي، انهي گدڙ بادشاهه کي چوڻ لڳي ته تون پريشان نه ٿي، اڄوڪي رات هتي رهه، آئون پنهنجي پڙهائي وغيره ڪندس، تون صحيح ٿي. سو نيٺ اهو گدڙ گهر کان ٻاهر نه نڪتو، جيئن ماڻهن جي نظر ۾ نه اچي. سو نيٺ اهو بادشاهه اهو گدڙ اتي ئي رهيو. خيرن جو جڏهن اچي رات ٿي، اها ڌنار جي زال لڳي وئي پنهنجي حساب سان جادوء جي ان پڙهائي ۾. سو پڙهائي ڪندي ڪندي ڪجهه چار پنج ڇهه ڪلاڪ لڳا، سو نيٺ ڪوشش ڪري انهي گدڙ منجهان اصلي بادشاهه ٿي ويو. اصلي بادشاهه جڏهن ٿي ويو صحيح سلامت ته بادشاهه ڏاڍو خوش ٿيو ۽ چوڻ لڳو ڌنار جي زال کي، تنهنجون وڏيون مهربانيون، وڏا ٿورا، جيڪو تو مون کي گدڙ منجهان وري واپسي بادشاهه بڻائي ڇڏيو. تنهنجا ٿورا آئون لاهي نه سگهندس ۽ اوهان ٻنهين جا وڏا ٿورا آهن ڌنار کي چوڻ لڳو ۽ بادشاهه چوڻ لڳو انهي ڌنار جي زال کي ته هاڻي اهو ٿورو ته مون تي ڪيو آهي پر هڪڙو ٿورو جيڪر ٻيو مون تي ڪرين ته هاڻي هو اڳيان جادوگر آهي جي اگر آئون وري ويندس هو جادوگر ڪا نه ڪا وري شامت مون تي ڪرائيندو ڪو اهڙو طريقو ڪو اهڙو تجربو ٻڌاء جو جيئن ڪم ٿئي سو نيٺ ڌنار جي زال جادو وغيره مان ڄاڻندي هئي، سا چوڻ لڳي انهي بادشاهه کي ته بادشاهه سلامت بلڪل هي پاڻي وغيره مون پڙهي تيار ڪري ڇڏيو آهي، هي پاڻي کڻي وڃ، سو اتي وڃ تنهنجي بادشاهي ۾ انهيء لڪ ڇپ ۾ وڃجان، رات واري ٽيم ۾ وڃجان، اهو انهي جادوگر تي هارجان جي جادوگر جو جادو هميشه جي لاء ختم ٿي ويندو ۽ هو جادو نه ڪري سگهندو ۽ پوء تون ان کي پنهنجي حساب سان سزا ڏجان. سو نيٺ بادشاهه چوڻ لڳو ڌنار کي، ڌنار جي زال کي ته اوهان منهنجي لاء وڏو ڪم ڪيو آهي، وڏو ڪم، جيڪو آئون اهي ٿورا اوهان جا لاهي نٿو سگهان. سو نيٺ اهو پاڻي وغيره اتان کنيو بادشاهه. سو بادشاهه آيو اسور واري ٽيم تي اچي ڪاهه ڪيائين، پنهنجي محل ۾ ڍريو، سو ڏٺائين ته راڻي به ستي پئي هجي، جادوگر به ستو پيو هجي، ٻئي ڄڻا ستا پيا هجن. بادشاهه کي هيڪر ته چڙهي ڪاوڙ تمام جام، سو ڇا ڪيائين اهڙي حساب سان اهو پاڻي انهي جادوگر تي هاري ڇڏيائين. هاڻي جادوگر تي پاڻي هاري ڇڏيائين، جادوگر پنهنجي اصلي روپ ۾ هجي، جڏهن راڻي جي ڪمري ۾ ويندو هو سو جادوگر جي ڀيس ۾ هوندو هو، سو اهو پاڻي ان تي هاري ڇڏيائين، جادو هن جادوگر جو ختم ٿي ويو ۽ پاڻ اچي دربار ۾ سويري سويري ويهي رهيو. هاڻي خيرن جو جڏهن اچي صبح ٿي ويو سو ماڻهو وغيره هي داسيون وغيره نوڪر سپاهي هيڏانهن هوڏانهن وزير وزير سڀ گڏ ٿيا اچي سو نيٺ بادشاهه حڪم ڪيو سپاهين کي ۽ چوڻ لڳو ته وڃو راڻي کي به وٺي اچو ۽ راڻي جي ڪمري ۾ جيڪو ستو پيو ان کي به وٺي اچو. سو نيٺ اهي سپاهي وغيره بادشاهه جي حڪم تي آيا راڻي جي ڪمري ۾ راڻي به ستي پئي هجي اهو ڏسي اهي به حيران ٿي ويا ته هي راڻي سان گڏ ڪير ستو پيو آهي سو جادوگر هجي سو نيٺ ٻنهين کي جهلي ۽ اچي پيش ڪيو بادشاهه وٽ. جادوگر کي جڏهن هوش ٻوش آيو ننڊ منجهان اٿيو ته گهڻي ڪوشش ڪيائين پر بادشاهه ٿي نه سگهي ڇو ته جادو ان جو ختم ٿي ويو هجي. سو وٺي آيو درٻار ۾. راڻي جڏهن بادشاهه کي ڏٺو ته راڻي جا وائسر ئي گم ٿي هليا ۽ هن جو دماغ ئي نه ڪم ڪري ته هي ڇا ٿي هليو ۽ جادوگر کي چوڻ لڳي تون پنهنجو ڪو جادو وغيره هلاء هي ڪم ماڳهين خراب پيو ٿئي. سو جادوگر چوڻ لڳو ته خبر ناهي منهنجي جادو کي الائي ڇا ٿيو جو منهنجو جادو هلي ئي نٿو. سو بادشاهه چوڻ لڳو، هاڻي جادوگر تنهنجو کيل ختم ٿي ويو، تنهنجو جادو هاڻي هلندو ئي ڪونه. تون سير آهين، توکان به مٿي ڪو سوا سير هوندا آهن. ۽ راڻي کي چوڻ لڳو، تون غدار راڻي نڪتين، توکي مون ڇا ڇا نه ڏنو، توکي مون حد کان وڌيڪ ڀايو، تو جيڪا شيء چئي مون تنهنجي لاء سڀ ڪيو، پوء به منهنجي پيار ۽ محبت ۾ ڪا ڪمي هئي جو تون وڃي جادوگر سان وڃي ملين ۽ ان سان گڏ وڃي راتون گذاري. سو هاڻي اوهان کي سزا بلڪل ايندي. راڻي معافي وٺڻ لڳي، بادشاهه کان چوڻ لڳي ته بادشاهه سلامت مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي. جادوگر به معافي وٺڻ لڳو. سو بادشاهه چوڻ لڳو ته معافي وٺڻ جي ڪا جاء ناهي، نه ئي اوهان ڇڏي آهي. سو چوڻ لڳو انهن سپاهين کي ته وڃو هن ٻنهي کي وٺي وڃو، الڳ الڳ قيد ۾ هڻي ڇڏيو، عمر قيد جي لاء هنن کي قيد ڪري ڇڏيو. هنن مون سان سٺو نه ڪيو. سو نيٺ حڪم جي دير هئي، بادشاهه جيئن چيو، سپاهين وٺي کڻي هنن کي قيد ڪيو ۽ هنن کي قيد ڪري ڇڏيو عمر قيد جي لاء. سو نيٺ بادشاهه کي ڏاڍو سڪون اچي ويو، هو گدڙ منجهان صحيح سلامت ٿي ويو ۽ ڪافي سارو ڌن دولت وغيره کنئي، ڏاڍي ملڪيت ڪافي ساري کنئي، سو کڻي پنهنجي سپاهين نوڪرن سان گڏ سڌو آيو انهي ڌنار وٽ ۽ ڌنار ۽ ڌنار جي زال کي چوڻ لڳو ته اوهان جا ٿورا آئون لاهي نه ٿو سگهان پر هي جيڪا به ملڪيت خزانو ڏيان پيو سمجهه ٿورو گهڻو آهي اوهان کي قبول پوي سو نيٺ اها ملڪيت اهو خزانو انهي ڌنار کي ڌنار جي زال کي انهي بادشاهه ڏنو ۽ انهن کي هڪڙو بنگلو هڪڙو چئجي اهو به ٺهرائي ڏني اتي ڌنار وارن جي زندگي سٺي نموني سان گذرڻ لڳي صحيح ٿي هليا ۽ بادشاهه به سٺي نموني سان پنهنجي بادشاهي هلائڻ لڳو. ۽ راڻي ۽ جادوگر کي سزا ملي وئي. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.